الخير مرة في اللون عند مثلا أقلا ذاكي ذي ورقلا ناغ مكيد سوالي من ناغ ذيك ثورقلا عند يدون ملال أكتر فاث انزين قيم في ديذ ناغي وكينا تسينم أتصل الحوايج غفو مزروين ترفاثي أما ذي مزوران أما ذي الجيل بوساكي يقرف ذني اسم أجيال الزين قدح زينقدح الا ني مارو سين قرننا زينقدح حتى ميزرت اني يجعلك اني تقدمت مي قبل ولدنا سنسيل لا ني ضدني لان يقدم فلانا مي سيتي با زينقدح اسم سنو زينقدح زينقدح نسيناك تنقوم بهم عندنا سنا والو لا بروميير تروب ميوزيكال مودرن ورغرن تقول لي ديابل نوار لي ديابل نوار وي سي سون لي ديابل نوار يافي على ليبوك قدس ريدي الله يرحمه بو عافيه عبد الرحمن الله يرحمه سقاي علي باتور شعيب عبد الرحمن باسيستي تان بو بوليفالون في دون تو لي انسترومون يافي اوسي بساتي يوسف il y a quelques-uns dont j'ai oublié Abdellaoui, un certain Abdellaoui c'était un organiste et pianiste à l'époque il y avait des pianos la troupeau, c'est le Farqtou les Diables Noirs c'était les années 60 les années 60 bon les années 70 et ce qu'on a les 70 il y a une autre troupe qui a remplacé ça avec le même matériel il y avait la troupe de à l'époque c'était تابع للقسمة تاع جبهة التحرير الوطني يا في تميم بن قسوم حني الصادق رحماني لامين دخيل الشونتور شكون عبد القادر حفيان ايدار عز الدين اي كلكوز اوسي تو لي زاني 70 criminel bon ils ont participé il y avait معهم ابراهيم عباسي الله يرحمه c'est مبشر il a commencé avec eux on بعد جانا لينا حنا ثاني c'était le hadif les années 70 bon que كملنا les environs de 81 82 bon que la troupe a été dissoute malheureusement قرن اسمس لا تروب سدراتا ومن بعد اون ابري لو رولي لو رولي بون حنا اونيتي كوم دي انترميديير نتحدث وصادق حني وبن قسم تميم اونيتي دي انترميديير باسكو كنا مع لا تروب سدراتا نكون مع سدراتا ومن بعد نزدنا تروب ولاد النخيل ولاد النخيل او ديبي سيتي ولاد النخيل ومن بعد زينقدح La deuxième troupe, c'était Abd Louhab. Il y avait Ider, certains Ider, Arida, Hafian, et comme on dit, on connaissait même les Kadi. Quand on a la maison de jeunes, où on a actuellement, Houari Boumedine, Hassib Boustan, quand on a les débuts des troupes musicales, c'est l'imitation et tout. Nez Nusnin, ثلاثة سنين المتحدث حني صادق بين قسم تميم ناتف مع سن بون ناتف مع لا تريب ولاد النخيل افيك ليكسبيريونس سيتي اون 60 اون 82 81 82 مي هما كانوا ينشطوا من 77 هنا حنا ونيتي صدرات لا صدرات بالضبط
جيسكو بون انا كومونسي افيك بدينا بعد بداو لي زيليمون قام لي زيليمون يضني تسند دي سيغنا دي زوودنا دي سيغنا دي زوودنا يا في شكاي يا في جمال زعطوط يا في سبيحي ومن بعد جا بعد شويه شويه تكون طلع تروب زينك دحال اسم زنقدح سيتي فان 84 انت اسمه ميزار الاسم ميزار ولاد النخيل لي بالميرس بون على ليبوك اون شونتي لو ريغي بزاف يا في بوب مارلي لا بون لا جينيراسيون تاع لو ريغي وكلش ومن بعد سقلبيت تكركرنت نبدا تكركرنت اون 83 نبدا لي بريمير شونسون تكركرنت Bon, c'est impossible يعني de laisser le nom كيفاش انغنست كاركرنت الاسم هذا استعربت c'est un peu flou. Bon, on a décidé, bon, moi personnellement j'ai décidé de changer le nom. Donc, bon, زوير النور بات يرحم سول اختني غاس justement l'arc-en-ciel هذا اسم زينقدح يعني امرود الزينقدح. بون انا وتني امرود نزين قدح امرود سي نورمالمون سي لو باتوني اللي كحلو به امرود نزين وكاين ثاني امرود نتكحلت امرود نتكحلت سي اللي كاين باتي البارود هذا بون نكسا امرود زغ زين قدح زين قدح سي قوس قزح لاركونسيل اش غد نجمعت ندا ني غاسن بون انت مثلا انت مثلا انت انسبد الاسمنا نطروب نفرقت اتنك زين قدح بدا نتشاور بون انا في جلسه كيما يقولوا صغيره هكذا بتي ترينيون قال لك في داكور وي بارون كوانسيدونس ولا بار اوكازيون يعني اون افي لي زيليمون دو لا تروب اون افي ثلاث عروش تاع القصر يا في بني واكين بني ابراهيم بني سيسين يا في تاني في لي زالونتور عندنا واحد شعامبي وعندنا واحد من سعيد عتبه وعندنا واحد من مخادمه بون سميناها بون زين قدح سي سون دي كولور ديفيرونت هنا كاع رانا لي كارتي ديفيرون دونك اون لابيلو مشينا تهزت سوا سوا نسمت زين قدح سي فو فولي جو سيت لي نون دي زيلمون دو لا تروب بون حني صادق هذاك سي لورغانيست المتحدث بارولي كومبوزيتور شونتور حسين عثماني بارولي كومبوزيتور اي شونتور اوسي سبيحي باتور سبيحي بالخير مامو بشنب محمد جيتاريست شعام بهذا جمال زعطوط من مخادمه جيتاريست عبد الوهاب خوخي
كومبوزيتور اي غيتاريست، ابراهيم حشاني باسيست، حليم بالخير بيركسيونيست، صبيحي بالخير اوسي بيركسيونيست. يافي لا ماسور رحمه مزوار رحمه لا كورال افيك لا ديفانت اخت عبد الوهاب، وتمسنان عبد الوهاب خوخي سعيد ربي يرحم هذا كورال، وبنقسمت من باتور بنقسمت من موسي باتور الجروب زينك ده. يافي اوسي سعيد بريكي هذا سي لي تكنيسيان لا لوميير دي سون، سعيد بريكي سعيد عتبه. كسبت ما والو ادعي ربي داك صار فينا، والتغاوني دونتني مرو دونتني ما ناس دي سلامان، هاد فراسو مشتاق هاد ارتاحا هاد الدير الهمي لان فلا، شميديك احنا ما دي صمطان هاد سبدا تمشي جاج نموليو، يمستولي ويا يتما يمستوليو يمستولي ويا يتما يمستوليو، يمستولي ويا يتما يمستوليو، يمستولي ويا يتما يمستوليو، قد غوات الفساد العباد يتفساد الطامات ابن عمي، وش ميديك احنا ما دي صمادان اسبر ده تمشي جاج نموليو، يمستولي ويا يتما يمستوليو، يمستولي ويا يتما يمستوليو، يوم استولي ويا يتما يوم استولي، يوم استولي ويا يتما يوم استولي. Donc Niras, je vais reprendre le début des années 60, si bien le groupe Les Diables Noirs تون خدمن لا لا ميوزيك روك لا بلوز لا جاز ميوزيك سي دو سي لي غروب زين صدراتا تون خدمن لا شانسون انغاجي لا شانسون الملتزمه لو سيل المشاهب ناس الغيوان ناس سويت بون ازيني بون سي يفارق لو غروب لو غروب صدراتا نشين تو غاداني لا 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 دون لا سال الوقت ني تور اسم سلفاج يكون يسي سو لا ديريكسيون دان دان فرونسي كي سابلي دافيان مسيو دافيان الفاج سي لو فوي دو لا جونيس الجيريان الفاج نتو نخدم اون ترافاي لا اون فيزي لا ميوزيك يافي جوست ان بيانو ان اورغ الكتريك اي جوست اون غيتار ون نساغر نكون نكسب غير ان بيتي تامبليفيكاتور الماتيريال لاش الماتيريال ماشي الماتيريال يعني دا وحدي سكون ترافاي سكون فيزي دو بلوس سيتي لا ماريونيت على ليبوك ومن بعد حنا جبد نشي نجبد ديما الناس لا ماريونيت نبدا نخدم لا ميوزيك يافي تخوا بونوم تو نشين نشين كون مصطفى قبيلي رشيد قبيلي ومن بعد يجد ياسين كادي ياسين كادي طاهر ايدير طاهر ايدير ماشي طاهر ايدير الا مع زينك ده ناس ميس نعميس دون نبدا نخدم لحقت دون 75 ابخي 75 اون 76 لحقت كنت انتسد عمار تميم بن قسوم ابراهيم عباسي تسند لا سالنا لا سال تكون ازنا اجنا لا سال تكون ليطا سوبيريور سي بتيت سال دون خدم ديس ومن بعد تسند نود انا سولون بريفيكاتور كملت دو غيتار اون غيتار باس اون غيتار الكتريك نبدا نخدم سيد نسن ومن بعد بون بو فير ان بو فيت اون 78 لو جروب الى مكتمل الجروب دا الى كامل زينك دح لا فورماسيون زينك لكي اللي غداني دوبي 75 ومن بعد سند لي عمار مزوار تميم بن قسم الباتور الى حقد ابراهيم عباسي الله يرحمه وسند سيون سي ان غيتاريست ومن بعد نبدا نخدم يعني اي كاس كون اون جوي سي سيتي اوسي لا روك روك رول ميوزيك روك ميوزيك لا بلوز لا جاز ومن بعد زود لا راج دو ريغي ديبي تاع لابايسيون تاع بوب مارلي انسي سويت نبدا نخدم لو ريغي لا ريغي ميوزيك ريغي ميوزيك C'est tout, c'est ce qu'on faisait, mais il n'y a aucune autre chanson. Même la chanson Ta'arab, tout n'khaddem. La chanson Ta'arab, tout n'khaddem. Bon, jusqu'à l'arrivée des autres éléments, Halimi Abda, Halimi Belkhir, c'est du jour. Donc, le temps qu'on n'khaddem, on interprétait surtout les Beatles,
تشيك بيري جيري لي لويس المهم غير لي شونتور البلوز جاز ان سيت سويدي الى روك لي بيتلز سورتو اي زودنا بون نمشي نما نخدم غير لا ميوزيك اونغلي لا ميوزيك اوروبيان اون فيزي دي ليميتاسيون يوسف حليمي بالخير سي لو برومي دون لو غروب كي ا كري اون شانسون اون عرب يعني اون ا با بري اون شانسون دمنا اي تو يتعاود اون شانسون تاع جو بونس تاع رشيد وفتحي لي فرير بابا الى ربي دي شانسون تاع لي فرير بابا بصح الى كري اون شانسون لوي qui l'a baptisé Linda, c'est une histoire de séparation, ainsi de suite. Voilà. Il y a donc une seule ou deux fois, je pense dans une ou deux soirées. Bad, c'était au début de l'année 83, durant l'année en 83, on cherche un petit festival d'Awarg, un petit festival local, on cherche 10 avec une petite chanson, Sgargan, Nourit Sgargan. Il y a eu l'ouart de Yassine Kadi, c'est le stage la date, ainsi de suite. On a participé au festival de la chanson Hadi, mais elle n'a pas eu beaucoup de déco parce que c'est la première fois que l'on a laissé une chanson de Gary Grant, mais on a laissé la scène, donc on n'a rien fait. Ensuite, il y a eu une des journées, nous avons fait un peu de temps, et Ammar Mzouar, il y avait un festival de Karkabo. Bon, il y avait le rythme vraiment était attirant. Le rythme était très attirant. ناس عمر علاش حنا صافي ديبي اكس طون اون ترافاي ريان كو لا ميوزيك اوروبيان اون فيزيك ليميتاسيون علاش نخدم اون شونسون تيبيكمون وارغلي حنا اون ريبريزونت اون ريجيون سي اون نو ترافاي با نوتر كولتور يا بيرسون كي فا ترافاي نوتر كولتور اي فوالا روح ني غاس باريس بلاورون خدم من الراي الراي باسكو المصدر سي بلعباس الشيوخ من الراي دونك خدم من الراي مي نمشي نوارغندا لو كانوا نخدم لا شونسون وارغ لا كولتور وارغن يا بيرسون كي فا ترافاي فوالا يا بيرسون كاسكو اون فير كاسكو اون فير. Tiens, on a pris un sujet dans notre tête, c'était l'immigration. On s'est rencontrés tous les deux, on a écrit une chanson qui s'appelle « L'Orbit ». La chanson, elle a pris beaucoup de déco dans la vidéo parce que c'est une chanson. Déjà, le refrain, on l'a pris sur la chanson Wargli. Le refrain, c'est un refrain qui est toujours répété dans les mariages à Wargla. Mais les paroles, c'était nous qui ont écrit les paroles. L'auteur principal, c'est Al-Qaïd Halle, Mohamed Hallali. L'hamnouli wakdouli fillah, raï wa sir manchtou. Bon, l'hamnouli, on a mis ça sur l'immigration, problème d'immigration. Et ils ont l'immigration, il faut des problèmes, il y a des problèmes. Bad, il s'est retrouvé par la fin des comptes à blé le retour à son pays est mieux. Donc, Bad, on a participé avec la chanson Hadi dans plusieurs festivités locales et nationales. Vraiment, il a eu beaucoup de succès. Bad, il y avait la première occasion à nous d'avoir le déclic Hadak. Avec le premier déclic, Blachy des Zing, c'est un écho, c'est un nom national, un nom sur le territoire national. C'était le festival de la chanson patriotique à Bougie, à Bjaïa, en 84. En juillet 84, je pense. Voilà, en août 84. Voilà. Bon, le Wartin tourne vraiment des grands groupes. Il y avait le groupe Tazmalt, il y avait même des grands chanteurs. Il y avait Ward Al-Jazariya, il y avait Ait Mengelat, il y avait Innaïn, il y avait Najah Salam, Marcel Khalifa. Il y avait beaucoup de groupes, beaucoup de chanteurs qui ont vraiment participé à ces festivités. Bon, qu'est-ce qu'on va faire du moment que c'est la chanson patriotique? On va écrire une chanson. On va écrire une chanson qui parle de l'Algérie, l'histoire d'Algérie. Et comment est-ce qu'on va faire ça? On a utilisé le livre de l'histoire. Le livre de l'histoire, Algérie 45-62. On a écrit l'histoire de l'Algérie depuis 45-62 sous forme d'asfro, un poème. Bon, maintenant, car donc un petit passage. Car tout donné de nommer le législaman, le chéréq, le fessé des chourmes et le zouir. Où est-ce qu'il y a la siwo? D'où est-ce qu'il y a le faïlo? Gazine de l'Ghoddar. Nous tournons à l'âge de la mort de l'Aman. Nous avons l'âge de l'Ghoddar.
اما تاك محكي صاني صارن الفعلو كاع زيد صاني حصارن الهموم يجيني عضبان صديق وي تكرسي ودون نقول فعلو كاع زيد الغدار صديق اوني ديفوني ان بوبل صديق ديسلوكي واحد يسرق واحد واحد يقتل واحد وفعلو كاع خلاهم الاستعمار سي لي تروك نتو نعشت مورتنا لا مان اون فيفي دون لا بي ومن بعد حسنا للغدار خيرنا سي الاستعمار كي جا حسنا بالخير نتاعنا وجا المهم صافي صافي بارتي لا شانسون هادي فريمون الى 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 في فريمون تقول vraiment un bombardement sur le stade de Bougie devant 16 000 spectateurs. Les Bougiot vraiment harn à Wargla, il existe un dialecte qui est presque la même chose que le cas. Donc on a participé avec cette chanson, on a été bien estimé, on a même passé par une interview avec la chaîne 2. Nsi Welda wahdi menna, بعد سن نودد donc la même année 84 il حقد ماتنا حسين عثماني, il حقد حسين عثماني par bien sûr il a été proposé par un ami بالخير حليمي. يوتيلي الناس بالا يعجبني الجروب كوم زيد تخدم لا ميوزيك الاخر جو فريمون فوا انت يكون دانك دان فاناتيك الوقت بوب مارلي الفا بلون دي انسيت سويت ادا سان جروب كوم يجد يخدم معنا بصح نجو اون افي سا فوا كيلكون الى لا فوا خالص محمد حلالي سان شونتور واغلي دونك انت لا في لا فوا فريمون تري فور بور شونتي لو سيل واغلي الي سي فوا تيبيك مو واغلي دونك اون لوي ابروسي ان تيست الناس كنخدم ان تيست لو كانت نجح ديس دونك تي فوا بروندر اون شارج لا شونسون واغلي لقد الجروبو زينكداح في عام 84 اكدو سيغندا يعني بار انترفونسيون نجمعت زينكداح في دو سيغندا فرح بن سيدي قيني مهم انسي جيت نكون اكسبتي كانت عندي يعني هويه باش نلتحق بالفرقه هذه وسغد المهم قبلني يدا en ce qui concerne les chansons, c'est une qu'on a fait avant de faire la chanson. Avant, tu es spécialiste de la chanson Wargli. Je suis un peu Amar Mzouar qui a fait la chanson Wargli et la chanson reggae, la chanson blues, rock, ainsi de suite. Hussein, spécialiste de la chanson Wargli. Mais de temps en temps, il chante un petit peu, il interprète un petit peu le reggae, ainsi de suite. بون مسق الوقت نبدا نخدم لي بارول لي بارول جينيرالمون تاري غنشين تاري عمر مزوار ساعات تاري اونسومبل اون كومبوزي لي ميم شونسون اونسومبل سفرو جينيرالمون تاري اونسومبل حسين عثماني تاري لي بارول سي مانس يتبيت زعما لي غوفران خاليز مثلا يكمل لي بارول ومن بعد بور اتر اونيت يافي ان ايدير صالح ان سيرتان ايدير صالح يشد جروب ناس تاع بارول ثانيك يعني توي رد سيرتين باغول يوسس انت حسين يغنت انت جو في اموسي ان فكير ان بتيت اكزومبل نسا ان نكسبي شونسون وريت نشد عمر حمام زوار اسم بابا واحد بابا واحد سيت اون استوار ميثولوجيك جو بو دير سيت اون استوار فريمون تقديم فريمون ميم مي غران مي نو غران بارون يعرفوها دوبي اكستون اون نو سي با سون اوريجين ليستوار نسنا سول فري قار بابا واحد سير دي داحوليو النغتة لنبوس حكا جليد أي جليد متى سنتين نغازن سال عليكم الله يسال عليكم أطفلي داك شي تاري تابرات باب انتي قرد تي قرد سي تقرد بكري تي لنو تي قرد يتاري تابرات سي بينا باب انتي قرد فولوس دونك يافي جيست سو رفران مي
moi qui j'étais vraiment enflammé par la recherche dans le domaine, surtout la recherche dans le sens linguistique et phonétique, typiquement phonétique. Je cherchais beaucoup dans la langue amazigh et surtout la phonétique, parce que si on cherche les origines du mot, l'étymologie des mots, on trouve qu'il y a beaucoup de sens. Et si on change juste l'intonation du mot, il y a le sens complètement qui chamboule. Donc, قيمة معنا مع النوتة دارت ناس vraiment لحنا عنا يتنبأ واحد حكاية انتقال مو لسورس كاملة. Il y avait une fillette, il y a un jlid à l'époque, un sultan qui s'appelle Baba Wahid, un sultan. Bon, il avait un puits dans son jardin. Il y a beaucoup de sultans, les sultans qui ont les jardins, des jlid, Astralmaglid. Il y a un jardin, un jardin à Stella. تلا اسم تلا بوسحاق لا فونتين دونك ميدن تمورت نمزداق تحن pour faire de la lessive تلا يا باسكو يافي با دو يافي جوست لي بوي من تقلا lessive. Alors il y avait une fillette qui s'appelait Maryam à l'époque, ou lala mama. Donc lala mama c'est pour la chouchouter, au lieu de dire Maryam on dit lala mama. Alors ma tatqa l'histoire tqar lala mama rihet el mesk, zama il avait une odeur de mesk. تملك باب مريخ تاخ ازربي تملك باب مريخ c'est-à-dire il a pris le cœur du propriétaire du jardin. Terre azerbi. Azerbi, c'est quoi? C'est un grand tapis. C'est azerbi. C'est les côtés. Les bordures de azerbi. Il a donné une servante. Vraiment, il lui a donné beaucoup d'argent. D'autres filles d'axis. Il lui a dédié un disciple. Voilà, un petit servant, un disciple, il lui écrit des lettres. Et tel est Tabarat ibn Tiqort. Ibn Tiqort, c'était le souverain ou le gouverneur de Tiqort à l'époque. Donc, Tiqort actuellement, parce que Bekri, le vrai nom, c'est Tiqort, Tiqort, voilà, Tiqort. Le vrai nom, c'est Tiqort. Donc, Hadi, c'est une histoire. Hana, qu'est-ce qu'on faisait? Telle la chanson Wargli, c'est pas pour reprendre le refrain tel qu'il est intégralement et tel qu'il est répété dans les mariages. Moi, personnellement, je fais des recherches pour bûcher dans l'histoire de ce refrain. D'où est-ce qu'il vient, son origine. On a fait l'histoire. S'il faisait 3 lignes, il faut que je trouve au moins 50 lignes, au moins 20 lignes. Il faut que je revitalise cette histoire. C'est pourquoi je fais des recherches dans ce domaine. Et même Baba Wahid, on l'a réécrite tout entière. Tout entière. Et je doute qu'elle soit tout entière, parce que c'est une histoire vraiment très longue. Tout ça, c'est dans le but de travailler la culture wagli. Parce que c'est une tradition orale, surtout une tradition orale qui n'est pas écrite. Alors, elle a été transmise de génération, voilà, de génération en génération, juste à travers Imi, à travers Awal. Donc, exactement. Bon, c'est une histoire qui passe de bouche à oreille, quoi. C'est une histoire qui n'a pas été écrite, donc on essaie de la revitaliser, de lui donner une durée de vie, quoi. La perpétuer, on essaie de la perpétuer. Allah, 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 Allah.
Après le festival de Bougie, il y avait le festival de la chanson moderne à Oran. Donc le festival de la chanson moderne à Oran, c'était la même chose parce que un groupe Zama, vous faites de la reggae et par l'occasion, je vais pour information technique, on était un groupe très discipliné qui veut. On n'avait même pas des gens qui prenaient des excites en Lahaja. Il y avait presque, on avait juste deux fumeurs. La Santana, elle était tapissée d'une moquette, mais qui n'a les répétitions. Celui qui fume la cigarette, il prend sa cigarette et il y a le dakhl. Un groupe. Les instruments, donc on répétait presque quotidiennement. Ça, donc c'est vrai le vendredi, les week-ends, on était là pour le nettoyage. On fait un nettoyage, dépoussiérer le matériel, réparer ce qui est grillé comme les amplificateurs. Maintenant, Saïd Briki, c'est un technicien de son, technicien de réparation, de maintenance, tout ce qui s'en suit. Bon, après le festival Noharan, on cherche aussi ça avec des chansons Wargli. Enfin, des chansons Wargli. Donc, le Wargli, c'était le doyen des journalistes à l'époque à Noharan. On a travaillé sur la sonne des frères Baba. Et la première question qui nous a été posée par El Hass Saïm, c'était est-ce que c'est une histoire de Nouargan? Bien sûr, c'est une histoire de Nouargan. Est-ce que, parce que chaque groupe, il trouve le style de chanson, de son travail, et lui pose des questions, dit, est-ce que c'est un groupe qui travaille de la musique juste pour travailler de la musique, ou là c'est un groupe qui fait de la musique pour sauvegarder, pour préserver une culture, pour préserver quelque chose. Bon, alhamdoulilah, on est des gens qui cherchent dans son histoire, et qui ne travaillent pas la musique pour le plaisir. Déjà, la musique, on n'a pas fait de l'argent de cette musique. On a des mariages, mais uniquement les mariages des amis, des familles. On ne faisait pas n'importe quel mariage pour de l'argent. On a des mariages, mais quand on a de l'argent, quand on récupère de l'argent, bon, on a une caisse noire. Mais le groupe Paris Menace a un problème financier. Est-ce que nous la caisse, Eddie Biss la caisse, sans lui demander de rembourser. Certes, on fait des voyages, des excursions avec l'argent de la caisse. Mais, alhamdoulilah, c'est pourquoi on a gardé les liens, on a gardé la fraternité jusqu'à l'heure qu'il est, jusqu'à aujourd'hui. Jamais, alhamdoulilah, après une soirée ou là, nous avons un tabla, donc on va dire, donc la recette, elle est temps
de dinars, donc on va la partager. On n'a jamais partagé et on n'a jamais demandé après notre argent. Par contre, on s'achetait du matériel. On n'a jamais posé la question à la maison de jeunes, comme quoi on a besoin du matériel, du tel matériel, donc vous n'achetez. Il y avait un certain fournisseur de matériel, c'était le seul d'ailleurs à Alger, la maison du jazz, la rue Tanger. On a fait ce matériel, ça a du nouveau, ça a du matériel occasion. On s'achète du matériel, même à l'étranger, avec notre propre argent, sans demander à l'aide de la maison de jeunes. C'est-à-dire, tout ce qui est dans notre salle, de nos propres moyens. Son intervention, la jeunesse et des sports, la direction de la jeunesse et des sports, la direction de la maison de jeunes, parce que le lieu, voilà le lieu, mais alhamdoulilah, on utilisait nos moyens pour acheter notre matériel. Festival Oharam, donc on a été bien classé, on a eu presque les prix, c'est le meilleur groupe. Présentation sur scène, la meilleure percussion, la meilleure tenue, présentation de la tenue, et le meilleur, c'est-à-dire le meilleur réaction avec le public. La meilleure réaction avec le public. On a presque pris, presque, même notre chauffeur, le chauffeur Antana, il a eu le même prix, t'as le meilleur, je veux dire, le Murphy. Parce que, مسكين وين يقول له الواحد روح معنا توصلنا يروح، il ne dit jamais non. Les chauffeurs, les gars, ils ne disent jamais non. Alors, on a eu ce prix parce que nous avons travaillé, Rachidouf ne s'attendait pas à voir un groupe, il travaille beaucoup de percussions, il se base sur les instruments. C'était le seul groupe qui était là. Les gens, donc, je vais vous baser sur la percussion. Nous avons travaillé, il y avait une sono vraiment qui était spécialement pour nous. Il y avait des additifs de chaîne sur scène, spécialement pour le groupe Zingda. Alhamdoulilah, on a eu le deuxième prix. Le premier prix a été pris par un groupe de Tizi Ouzou. Nchine Bi, le deuxième prix. Comme récompense, on a été envoyé pour animer des soirées en France, le Pas-de-Calais. Bon, le groupe Nezwa de l'Ouartin, donc les scènes Grande Sainte, à Dunkerque, à Lille, à Roubaix, toutes les scènes du Pas-de-Calais presque. Il y avait beaucoup de monde, gars. Il y avait beaucoup de monde. Et vraiment, ça a été vraiment un choc aussi pour les Algériens, parce que vraiment il y avait des gens qui ont pleuré et tout. Il y avait une culture très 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 riche en Algérie, donc ils venaient de réaliser que l'Algérie c'est une vraie mosaïque. Mais même si on voit en France, on était qu'un petit bout du puzzle. Là on n'est pas toute la culture d'Algérie. On n'est qu'un petit puzzle dans un petit pion d'un petit élément dans ce grand puzzle. Bon, on a Bdina Sirtamna, le premier enregistrement. Le premier enregistrement, c'était prévu en France. Donc, on a eu des propositions en France pour des enregistrements. Mais on n'avait pas les moyens financiers parce que on a acheté du matériel, tandis qu'on avait besoin. Donc, on n'avait pas les moyens financiers. On était obligé de revenir parce qu'on est limité par la date et les durées. On ne pouvait pas quand même. Mais le ministère de la Culture et tout, donc on était pris en charge, donc on devait quand même respecter le planning terme. Sid Nouchou, donc l'enregistrement donc à Zazga, la cassette Nhoussine, donc c'était prévu avant, il y avait une cassette Mzouar, Ammar, mais on n'a pas pu la faire parce qu'il était en 87, il connaît Maï Islans. On a fait l'enregistrement à Houssine. Maïk a dit qu'il y avait un deuxième album, il a été déjà payé. Malheureusement, mais on n'a pas eu le temps de le refaire parce que l'Ouartinia, le groupe, c'était en 89, le groupe déjà s'est complètement détaché, donc on a arrêté à cause de certains problèmes d'organisation administrative. Bien. Three of
العتبان تغزال تلغوزي بعتبان تغزال تبان دجنا ماشي تهلال تلغوزي بعتبان تغزال تبان دجنا ماشي تهلال وتبان دم الورد ودمت سدي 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 وتبان دم الورد ولود بلل شميد البلاوات ودمت سدي وتبان دم الورد ودمت بلل شميد البلاوات لحقت الجروبو زينقدح في عام 84 اكدو سيغندا يعني بار انترفونسيون نجمعت زينقدح اكدو سيغندا فرح بن سيدي قني مهم انسي جيت نكون اكسبتي كانت عندي يعني هويه باش نلتحق بالفرقه هذه وسغد المهم قبلني دا en ce qui concerne les chansons, si on ne connaît pas le traîneur de Gargant, on a les chansons reléguées de Bob Marley, alors je m'ai attendu de faire un peu de temps, typiquement local, c'est Wargalien. لا هو تسهيل اول مره تبغي تقرقل انت مودرن يعني ماهيش حاجه يعني سهله يعني المهم تحاول ما كيخال جاي يغنس تقرقل انت الوقت ندور كسب لي بارول حاول ادور على البارول نغلي خالي يكون تغنس تقرقل انت اسمه بلي انستريمون ادور بغد تسع لي بارول تاع الخالي يكون تغلت انت اون تراد لي انسترومون تراديسيونيل سل بندير بعدك سل سغنيت عاود راسك حني بارول حاولت تتغني غدا مودرن يواسط دي جماعه ندا زينك دي حنا نقيتو اون سيغ عندك تتكركر انت المهم في انسترومون مودرن اي تفضلني تبها فريمون اني حاجه يعني اه ليستريمون تقريبا ما تقيم ماشي تقيم غير التومبايو تقيم لا جيتارو تقريبا ليستريمون يكون 50 كاع يعني وتقيم الشو ليستريمون مودرن مي موديني بحال كي لاني مودرن ليستريمون مودرن منين زيت كين فورسان زيت جماعات شو كاع يعني وتقيم ليستريمون قد تقيم غير لاباسو ني كيكون تيني تومباي انك تقيم المهم نقول نسي تفقد غنيت يعني فريمون يعني حاجه يعني فورميدابل اول مره اتغني تقرقر طون مودرن راني مش حاجه يعني سهله يعني بزقوا زيتن
قال جمعتيني خلاص يعني ماذا بينا مسكوا شويه نبدل يعني الصفحه التجديد. قال قلت هي كل حل البروجي تاعنا سي ورقليان منه هكا يعني انا غنغس تكركرنتين تقول وقت نغي التميزات تبدا تسخاليو لي بارول الدوجيام سونسون حول يمني وكل حل ادريغ لي بارول يعني ادريغ نغسك لي سينما وين لي ريبيتيسيون نتقنت تمديت سما بعد زو ترافاي لان توقيتنا نتفاهم كاع نتملق هذا سما بعد يخدم ودشي كاع لي زيليمون قال لما قال تلاك تغني تلاك نقولوا تجديد اون ورقلي نقترحوها كل حال نشوفوا لي بارول ها ومن بعد نبدا نخدم هذه هي اون تريبيتا كل ما سنعاود كل ما سنعاود يعني على موت نموت نحضر كما ينبغي الاغنيه اثنين هذول فوند فوند يعني فورميدابل مسك الوقت اثنين تبدا تقرقر تقول ريغي ولا روك ولا بوب خلاص صاين تبغى غير تقلقل تقول خلاص صاين الو قلت لا بلي لازم ادزك تحيت ان انا انتقم اني ذكرت ديما زين قداح باسكو زين قداح وخا تقيم ديما الا يقمر سد انا زين قداح على الاقل تزدك تحيت سما خلى لي تراس تاعو زين قداح نتفهم انا نقول بريمير بوم ها On voit que c'est mec. Le premier album de Wargli en musique moderne, c'était en 88. En 88, nous avons un album en Wargli moderne. On a signé un deuxième album, le Galbe Un Kemelia. C'est la fin du Zingdah. Nous avons des commandes de l'école de la relève. You're a mystery.
تجميت وقت قرص تجمي تجميت لزر ما من الجورن لا مشين جو إزداق دا إزداق لا يسابيل إزداق إزداق اسمه لقيم دا تجمي الشدايا دي شو عالمي يبقى لك كح تورغيت أنزوا كل جنات زوا في ناس دونك لو جروب زينك داح ما كياكم يكم حكين يجعلك يكشب العمر صد دم قرن غلب من نيزاني 79 والاثنين دي حبين سلي سلي بيسي سلي بالمارس سلي بالمارس كان خدم خدم من بعد الاثنين نشين الوقت ني كان زينك داح تيكزيستان نشين داح كان يسمى دي بتي زارتيس دي بتي ميزيسيان كان الوقت ما مشين توغا مع الجروب تيفتيلين تيفتيلين مي هون كان يعني عام اثنين كوم عام اثنين ديجا كان ديجا كشمن الباركور كشمن الاكسبيريونس خدم لي فيستيفال شارك نغلب لي كين ان باركور نشي الوقت انا ليبوك كان مي كم ريبيتيسيون انا سي تيفتيلين ان زوان نفرش الشباك شباك انت ميلا خدم ميلا تريبيدال دي كان مو الشباك لا ميزون جان كان زرني ما كي كان يخدم كان الزر يسمى انت تيلمون خدم دا وحدي كان قار يا ربي يا ربي كان زرب كان عاد نخدم من بنين تقيم تقور شاك فوا شاك فوا سي جو مغابل بلي ان جور ونا في جور دان كوكور باسكو على ليبوك كانت لا كومبيتيسيون ليسبريت تاع لا كومبيتيسيون تر جروب اي تو سا لو جروب بلانتيف تيلين نقابل مع الزنك داح تي طافي نورمال الاثنين بين لا البرومي البريمير كلاس ومن بعد لو بازيس الزنك داح ابراهيم حشاني يزري تخدم لا باس سين كمل الكونكور انا شكين يويد نصل ناني مقران لا شكلات تز نصل فرحه طاس وي فرحه دورو بقى غران برازيس كوم كوم ابراهيم حشاني ما سوليسيتي دو تاسيستي سما دوفونير رونتري دوروتر مي سي با دو روغاردي دو لا فينات مي تر غير نجاج نصل سيدي اسيدي كان جراسن هذا تنجاج الحمد لله قيمه يسكني دينا كانت كسر ديك النجود باز يبا عجبين بصح دو بريفيرونس ايراليام إني ينعتي الجوب باز تا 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 إني وغير مسك الوقت نقيم نقور بون ما تمنتي نكمل لنا بصح قد نورمالمون لو دوزيام البوم نسن ومن بعد تو ودي فيغ وتحكي صار دنيت للي ما يتصار هيد الوقت ويعار السماء تغطار اوي زاد الخبار الخبار ما يتسعر للا ما يتسعر ما يتسعر للا ما يتسعر ما يتسعر للا ما يتسعر قتل التجيري يتاوي الخبار الدنيتين اللي ديس الاخير ليش دي شي يوما دلوقت ويوعر دس من تغطي أمورت ناتو تلعراجة يما نشتودنا خيرت وشين السيسي زوام الغبار ما يتسعر لله ما يتسعر متون التجيري يتاوي الخبار دلوقت يوعر تسمن تغطار تمر تنين
تود العريقة يما نشدودنا خير تشين السيس زوام الغبار الدنيا الدين اللي تسال خير الاستيشة يما بالوقت يعارض اسمنا تغطار طامور تنات العريقة يما نشدودنا خير تشين السيس زوام الغبار ما يتصار لله متولي التجيري يتاوي الخبار ديما مرحبا ديما زيغير لا رولاف نزين قدح نشين أول يسمى الحيتامي زارتين إن خمسيس سي دو بريزيرفي لومون préserver le mont Zingdah parce que Zingdah est un patrimoine. Il est devenu un patrimoine. Il est classé comme mont patrimonial. Rams, la musique noire grande c'est Zingdah. Nous avons un bill smith Zingdah avec l'autorisation des anciens comme Adim Zora. بالاوتوريزاسيون حسين عثماني الاوتوريزاسيون نحني الصداق الاوتوريزاسيون يا ربي الاوتوريزاسيون لو فوتوغراف تيرسميت سمون سان فوتوغراف دي سيم بالاوتوريزاسيون نقول لي بروسيدور ادمنستراتيف ناغريمو اي تو سا بور اتر بيان اغريي او باش كون بويس ترافاي سما دون لو لو كادر ليغال تما نبدا نخدم نبدا ساعة بريمو نبدا سجلني كاسيت ونا اكومباني لي شونتور ام طاي طاي يوسف يوسف مزوار يعني كان ديجا كشبني خدام كشبني لي بارول كشبني كوصا يسمى لورمو غير كيلكو جارونجمون كيلكو منا نسي نعاونين باسكو كان ديجا معنا بابا كان طاري دار نشين محمد معريف اسما كاع لامي منا نعاود لامي منا كاع جمعت كوليك ماني كان نعاود كاع لامي منا نقول لها لا سيكتي بور صادي نعاود نكونوا زينكداح من جديد نسمات الجمعية اجيال زينكداح اجيال زينكداح بصح كتقيم باقي تقول نجيال اجيال زينكداح ذا شو تخدم من لي زالبوم لي زالبوم اوتون كو زينكداح On a accompagné déjà des chanteurs. Il s'est même amené de la cassette Taïtaï à Taïtaï et Zingda. À Taïtaï, la cassette Yusuf et Yusuf et Zingda. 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 Parce que Zingda c'est un groupe. Mais il m'a roulé très même parce que Zingda, c'est un chanteur. C'est un chanteur. Il s'est même mis de faire la cassette Zingda. Il y a un chanteur. Il fait partie de Zingdah. Groupe Zingdah. Parce qu'on fait Cheb Iflan. Cheb Iflan. Déjà, l'idée de faire un chanteur le lait, c'est quelque chose de. Il faut toujours trouver l'aspect de groupe, l'aspect de travailler en groupe. C'est pas de donner le ta Hadak Flan, il me chie. Adi Sigur Gatar Batisme Smith. مريم زينة الملاد
سكراتي زوينة من سلسات السادية لا شيل وتال مدولي تغير شمي ضنوري الخيارات زوينة من سلسات السادية ويا ماد العزي ويا ماد الروحي ويا ماد العزي وأتقاتي طويني فاطو مريمة فاطو مريمة فاطو مريمة بنت عمتي أم صبية قولوا مريمة قولوا مريمة قولوا مريمة مريمة زينت نبي في الله المعسم شاجر ولي شمين دي المكتوبي وضربي دي العالم لا دي شهد في الله المعسم شاجر ولي ريامة دي العزي وريامة دي الروحي ريامة دي العزي وأتقاتي طويني فاتو مريامة فاتو مريامة فاتو مريامة بنت عمتي ورقلية قولوا مريمة قولوا مريمة قولوا مريمة مريمة زينت بلا الاسبري دو جروب نسلين يخدمنا دام نخدم يسمى مين لا كاع القيمه مو ديجا انسيو قبل ونخدم مثل لي دي باغ اكزومبل اون شونسون سا تقدم مين يان ارانجمون اون كولكسيون انت كيما القهوه جينيرالمون كيما القهوه القهوه نعم يعسن ديني هذا المقر نزارتي زيان ورقنا على كل حال ايوا دي مقران نكتب نساعد نكتب نطبرس انت ندير تشلاتاي تشنا لقاوت نسندين نشني داه كذلك جمعت كاع ما تفرتيس بسين كاع المرقه يسمى ما يوكش يخدم لا صال تقيم القهوت الدنيا بريبار بريبار كيما نقولوا ما تغسل من بعد ميلا ان فيستيفال جينيرال مو يسمى لي بريباراتيف زينك داه اجيال زينك داه بو لي فيستيفال باسكو الوقت من 99 يبدا يخدم يعني يقوى سي غراس او فيستيفال دو لا شانسون دو مزاب اي غراس ا لا شان 4 اون ا بو يعني تروفي نوتر ايكيليبر لا جينيزينغ تاع يعني سادي الحقيقيه ميرسي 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 لا شان 4 اسم اكسي نقول الفيستيفال لا شانسون مزاب 2009 تما جمعت سيز رومانس التلفزيون تبان انت شاك فوا تعاود ترد نسين كحتقت انا كيف نكمل نخدم الدنيا بدا المشوار 2009 اللي في سي في تي نجيت كاع نخدم ديسنت تيزي وزو تم غاصات فوالا تم غاصات ادو ريبريز زيد تحس ما يضرب نعاس تقريبا حوالي الثمانينات حاك اليوم مع سنتين لابون انه بيا صح يفون نجاح تاع وحدي اسمه واش النجاح باك سيتم 10 بالنمر واش تحيت بها خفيفه تحفظ هذيك هو السر النجاح
خدمت نتا مع الجروب من زيكدا، تجر مع الجروب من زيكدا، قلت لي ما سي لا بروميي فوا نسمع انسيات انسيات زمرت لا كاسيتو، نقول تجربه نشين، سي اول مره يسمع ورقن، ادي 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 قنت زمرت نت اتنسي انصر، تفضل نحب الحمد لله تفضل لنا نجاح حق. ماذا بينا تاني بدا بدا صف الكره، ماذا بينا حنظن نحن قرقبو، نسيت قرقبو، نسيت في البنكا، نسيت طرطرت من كل ساعه اتريك الفكرت. Nubia, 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 جبت الخير وهي هي هي يا تسيوي ري نوبيا نوبيا قاع الميدان وهي هي هي فرحتين حبس نوبيا نوبيا توس الخير وهي هي هي يا تستي ويري نوبيا نوبيا قاع الميدان وهي هي هي فرحتين حبس نوبيا هات فرح الليل السيد عايز هات اسهم الحباب عايز هات هنا انت تدس نوبيا نوبيا جابت الخير وهي هي هي يا تستي ويري نوبيا نوبيا قاع الميدان وهي هي هي فرحتين حباب سنوبيا نوبيا توس الخير وهي هي هي يا تستي نشين البداية الساعة الموسيقية كان 92 ساعتين يبدأ بحال كبدي غير تعلم هيك تيكت كانت تاحا زارا كان يقل نجروب قرنش داني قرنش تفتيرين ومن بعد جافي لي ديبي لي ديبي مع ذاك تفتيرين بار لا سويت سا نا با مارشي جوست اون اني او دو ومن بعد بار لا سويت إلا خويا سليمان بوغابا إلا ديح السعيدة تاع عبد القادر إلا صالح بابا بصح صالح بابا دا سعيدة تاع القادر ديجا كان مع الزنق دح يقدم ديجا كان مع حسين عثماني دا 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 عمر مزوار إبراهيم حشاني مالا نانا ودي ماذا بينا نعود اللايمي مالنا نعود نكمل مسيرتنا نزينك ده بس كنت نين حبسن عشان معليش سليمان كان مع تفتيرين بعد ندول قاعد نزينك ده حال كنا ماني لليو ده يتفون ده ديش ده حزينك ده صادير لا ميزون ديون هو ريبو من ديون حازي بستان دونك نارو ديماري لغروب كان معنا عثمان تافنا داد الشونتور كان سليمان بوغابا كان صالح بابا كان سعيد عبد القادر كان دريس قامه ومن بعد بار لا سويت ياو اون ريبتور باسكو جماعه الى اغلب قصد قصد وندت كان لو سيرفيس ميليتار
ساعتين هكا شي نعاودي دوال 99 نعاودي دوال دا لندح يكحل من الميوزيسيا بهان الغرب بند ام طايطا يا معرف محمد الكلافيستنا ام بعد بون انتغران كاع الزينك دا حلا نقول راه كاينش بعد يمشين امقران يشد ابراهيم الحشاني حسين عثمان زرنا انا حالك اننا نعاودي فوالا ايما و ايما وشيت لا لا رولاف شكل ما حالكم تلم تبهيم تلم الخطانة مام فيلوزوفين نا ميوزيك ورقلي مام كل شيء ماذا بيكم أتكم وتزرم وتزرمي نشنا حالك نحبس بكري الحياة ما مادام تلم شكنيم كم مسيرة نشين معكم نتعاونكم سل بعيدين سل قريبين ساعة دي ماريكم ساعة بعد ما نشين بالجروب صباح بحال كان ماشي عندي نشين ديريجي راك كحل الجروب تكنيكمون بارلون سي مال بوغابا توسكي ادمنستراسيون دونك خدامي هما هما الجروب ومقرب لي كومبوزي نشين سما لا كومبوزيسيون براتيكمون كاع كاع ميد نتقنت مي جينيرالمون جو احلك سنين تقام ماشي ان بتي بو دوردر دون لا كومبوزيسيون دون لي شون دون بوكو دو شوز سا باس بار سا باس بار Yeah.
بروجي لان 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 وا حبارك سلارو لا في هي تلاتاشن يموت لي تزرم باغ اكزومبل غير الفيستيفال لي تزرم مثلا لي بوتونسياليتي د الكوميكسيشن القوم كاع الا نورقني ما هو تيران لا ميوزيك كاع لان تخطان سزينكدا دونك اي سون طول الوقت avec nous à la salle. Donc نشني ما ينغرنا حالك ان بروجي امون ني تورني ني ان غالا ان الحياه دونك بيان سور نخدم نتينا ايز اسيست اون ريبيتيسيون يل فواي تو سا مي لاش رانا اولاد الحيه اون لاس جوي اون لاس سوبرفيز قال تقدموا وتقدموا الحياه ومن بعد الشيء الفيستيفال وضح سيتي اون اوكازيون بور نو اي بور او سي دو فير لا سين اي بور نو او سي دو لي فير مونتي سور سين باسكا حالك با سي اون تري بال اكسبيريونس بور اون بريمير فوا شيء الا زعطوط باغ اكزومبل نور الدين لا بريمير فوا ديك لا سين اي راس ناتين الا امير يدار دح نقول لا سين اس ناتين الا دح سفيان حشاني يقول لا سين اس ناتين Donc voilà, moi, je suis personnellement, je m'estime heureux. Heureux, ça, c'est le festival de Khatman, heureux parce que les buts sont concrétisés. Et heureux pour, aussi pour la population Wargli, heureux pour les jeunes talents et les jeunes musiciens Wargli, parce que c'est de tels festivals et tout ça qui leur permettent, comme ça, comme. Voilà. سينز العربي جدي فنان زوارقرن تفاسكا يعني تعجبي الحق تلايم الفنانين المنطقة يعني الحاجة حاجة بها حاجة توحديت إن شاء الله نحاول نتناسق مع الفرق اللي نزداد مدني لاندا نقدر التواصل نبنى مزع الناس الأفكار سواء إن شاء الله نقدر نرمونيك نبدا مزعي بهذا السلام مزداد دولنا يعني الحق تقدم ونوات نتمنى توسج عنا يعني مدى بينا ان شاء الله وتيفون لي زوبستاك ما كاينو في سنين تاع اثنين نبدا خاطر نبدا سنين 86 87 كان لي زوبستاك بصفه تاع الماتريال تاع التشجيعات الحمد لله لا انت دار ثقافه لا انت دار شباب لا انت الجمعيات بكري سنين الحق كانت نتعاند وحدي نتمنى ان شاء الله مواليد تير بعين فانتيزي دونو هاد وصل انت المشوارين بدا تصودنا الرساله خطره غني سان ميساج رساله يصود الفكره يصودني خاديني الفنان ممكن يزارك الحيط تعوج مزداعين المجتمع تيسي ولا ان شاء الله الناس نتمنى توفق ان شاء الله مستقبل السنة ياك نشينو كي دوزان ولاد مديدة من دي خسان والتحميشت هيا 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 تقاولي ودام الله فشدوني دني صغان ومتقال ناني إلا من الفال تبنى أيام الهلال مدنان وتاكسي بان راني سايح قلبي حواس عيت نكبر خاطري ننسى المحال اصبر يا قلبي وتكال على الله راني سايح قلبي حواه عيت نكبر خاطري ننسى المحال اصبر يا قلبي وتكال على الله سراوك مشيو بيغد تريحتي وقخت داريو على جالك فغاس ومزدغيو أصبر أيولي وقد قالك ربي وشينا لا تعرف لا ترميت تنمر تنانا وترضى سيدي دعو تنخير البابا وبرنوسي راني سايح قلبي حواه عيت نكبر خاطري ننسى المحاه
أصبر قلبي وتقال على الله. جورا نزينك دحيق دي من متى لسنين راسنين باللي نشنين سي لا فيل كينكم شكني متقي من بوان شين نعاود نرجع على لين نجبد ديك حام لنقور سمي سي لي سوار سي زينك دح نشين سي لا كونتينيتي دو زينك دح اني كان شكني تخدم على جالش نشيني خصات نكمل دا كمل الو زينك دح يمزر لنا شني بارك الله فيهم ريسبي ان تري تري غران ريسبي اون لا توجور استيمي نشنين ساعتي نبدا نتنين ديجا كان ديكشيشن وين كانت تقرا ميزيك اي ديجا ا سات ايبوك يافي ان تري غران ريسبي بور او باسكو كان شن باللي نتنين مثلا تقل لانترن تيويرا يغلب لي طالون سوا الحي تامي زرت سكو نتين إلى نغنان سكركانت دونك سا سي سو بلو غران ميساج اي بي حالك سوالو نجم نتقن ما تاكين سيتي اون فيترين بور لي جون وارك اللي نشنين دونك بور نو سي ديفوني اون ريفيرونس اي دي روبير اون بليس دو سا دونك فريمون بارك الله فيهم كامل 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 كاع خدمن بارك الله فيهم ريسبي حسين عثماني عمر مزوار اخوخي عبد الوهاب صادق حني ابراهيم حشاني حليمي فوالا صالح يدار عطاهم الصحة كامل كامل بوتاتر تيغ خاطر ديريير زينك دا حوسي بوكو جون كي يون ترافاي دون لوبسكي دون لومبر اي سامحن بوتاتر والجبدة اسمها شنو لا خيل وديح بارك الله فيه بالخير صبيحي فوالا هادين غير الحياة برك نورمالمون كحبسن بكري حبسن بكري كان نغرس البوتونسيال هادي دار شنو اغلب دير لي ميساج اتسلحقني الى جون وارلي دونك حبسن بكري مانو يا توجور دي كوز يا اون رونتر با دون لي ديتاي ان شاء الله خويا وي مي فوالا ليسونسيال سي لا بور ل ل اني نزينك دا حيل انتشن فوالا عشان نير الحياه تامي زارت سي اد كان توجور دون لا فيلوزوفي زينكدح باسكو فينالمون زينكدح سي تي ليجوند فيفون تاع ورغلا اد كان دون لا فيلوزوفي زينكدح زينكدح سي با ان جروب دو شون زينكدح سي توت اون فيلوزوفي سي اون فيزيون دي شوز اي سي ان بوت لو بوت الهدف هو لو بوت اي فو كو كامل ميدن تاع الناس لو ميم بوت لا ميم فيزيون دي شوز فوالا بور ابوتير دوزيام شوز يخدم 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 لازم ما تخدم خاطر بور لا بون كوز فوا تخدم لا تروازيام سي دو ريستي توجور دون لو ريسبي دي زينك دا حونسيان دي ريسبي ا نو بوتاتر اوسي il le faut et de se respecter eux-mêmes vis-à-vis de vis-à-vis de la population et puis voilà pour la génération y xet dessen asni il faut tracer le chemin avant de hakda catégorie لازم كان عندكم l'objectif du travail et qu'est-ce que vous allez faire il faut tracer c'est-à-dire obtenir un objectif ou catégorie même nia park parce que igen mila gora menia ou sin matériel de bredi tati faga kini khlas le bon souvenir c'est que j'ai eu le privilège de préparer avec Zing Dahim Zarin le deuxième album mais qui n'a jamais vu le jour mais c'était vraiment une très belle expérience et un très très bon souvenir parce qu'à un certain moment je me Canada Kshish et puis il y a Cheikh Ibrahim Hachani, Cheikh Sadak Hanni, Cheikh Hussein Asmani qui me sollicite me disent voilà on va après un certain arrêt on va refaire surface juste pour faire l'album et c'est toi qui va nous accompagner jusqu'à Canada Kshish parce que tu as des potentialités et tout ça les matchs de tête de demain et on a passé deux mois de préparation machin بعد
par des raisons un petit peu, on n'a pas vu le jour. Mais c'était vraiment un très très bon souvenir, une très très belle expérience. Les références. C'était vraiment. Voilà. Les anciens Zingda, la chanson. La chanson Karnas. فيغ سدنيت ما كيتك كانت على تباب ونتز الحافي عزمني شنين تمزقيده كيغني شنين في زمان دنيت مدني لا نبهان فيغ سدنيت ما كيتك كانت على تباب حكيغني شنين سلامان حكيغني شنين في زمان حكيغني شنين سلامان لامان شفيغ سدنيت ما كيتك كانت حلات بها تذكرتي في الجيرين صغار ومسلا بايا ديني غنشين خويا اني رارتار تقوت اللندا وغيغ تفتش داري وبصدستي في دنتي وكم لايراري حكي غنشين سلامان حكي غنشين في زمان في زمان في زمان حكي غنشين سلامان لامان شي غاقلا نفوسي كي غاقلا نولي عزم الساعات البالي وغني غي حلاد الحالي الحالي هاد الحالي يا حسرة سدونيت لا دورو والجيبنا دعوت والدين دي خفلنا دايما نيهنا تي ورا ورين الحباب دايما سدي ونا شفيغ سدوني ما كيتك كانت حلات بها لو بون سوفينير مي اي ماركي الجروب نزينك داح سكو الحيد بركي يعجبن لو جروب سكو لو جروب يل ترافاي باغ امور يعني عاد نكتب ليسبري دو جروب مالغري ساعات نتنوغ ساعات نتفهم ساعات ودنتيش كاع نتلاقى مي ولو جماعات كاع تلا مع بعضها جو سي بلي الفيان دار لو جو مالغري جماعات ثلاث بعيد ثلاث ساعات ماشي من زون فيستيفال تينو تاعهن مي ونسني الى الجروب الى الجروب سي بيان هادي سي لا شوسور باسكو سي لوبجيكت الناس سي دالا يمدنو ودا فرق مدن دالين مدن او دا فرق السن سي ديجا سي حسب اللي جمعتي هو ولي معنا تحس بلي معنا سي ستا صناكي دوزيام شوز الا لحيت يعجب الجروب يسمى ميلا سور سان خدم نفهمي مالنا تو سويت بلا ما فهمت بلا نفهمي مالنا تو سويت باسكو انا بوكو ترافاي اونصوبل سي سا اناكي لي يسمىو البعض الى بعض الجروب وركشب ما كاينش نسني من 99 فيني او بلوس لا مع بعضنا حسب من 99 اللي مارو سي مارشي اي لا بلي بار دي جروب ميم لي جروب الى نو نيفو مونديال لا يعني لا باس كلش هذا الوقت تزرب عن بصح نسنينا لا شو دير نطفي ما الناس سودي سي عادي حاجه كيما مارك كيما مارك ما شاء الله ما شاء الله ما شاء الله طوط الحور العين تلسني على السبان ايوا تيوا تيوا ايوا تيوا تيوا تسيني ناريس بلسني التين الشهدان ايوا تيوا تيوا ايوا تيوا تيوا طوط الحور العين تلسني على السبان ايوا تيوا تيوا ايوا تيوا تيوا تسيني ناريس بلسني التين الشهدان ايوا تيوا تيوا توصل بعيد
سوا كامي دن صوض غا ثقران تمليدي فنا غا كتر بعث انزين قدح نسلم ذاك نسلم دوهير الحوايج غا فمزروي انتر بعثة نجيكم ذي لهنا الخير عرفي مليدي ما يبغى ربي